جي ڪراچي کان سکر ويندڙ بنا بريڪ بس. تو منهنجي ڊيڊ کي تمام گهڻو تنگ ڪيو آهي، مون کي پنهنجي مم ٻڌايو آ. اي هڪ چمڙي جا پٽ ڳالهه ٻڌندو هج. اهو ڊيڍ ۽ مم ڇا هجي؟ اي هڪ توبه جاري، مان ته زندگي ۾ پهريون دفعو نالو ٻڌندي هجان. شبنم، هي عاشق جو پٽ ٻاهر ملڪ کان پڙهي آيو آ. ماء کي ٿو چئي مم ۽ پيء کي ٿو چئي ڊيڍ. اي هڪ شرم نه آئيندو هجي، اها ڪهڙي تعليم هجي جو ماء کي جيڪو هجي اهو مم چوندا هجو ۽ پيء کي ڊيڍ. ان کان ته اسان جي ملڪ جي تعليم ڀلي هجي، گهٽ ۾ گهٽ پنهنجي ماء پيء جي عزت ته هجي، ادب ته هجي. اي هڪ لڳڙ مهانڊا توکي ڪنهن ٻاهرين ملڪ موڪليو هجي. آء سي سچي ودائوٽ يو. چاچو عاشق صفا ويران هوئنگ. يو چاچي عاشق جي life ۾ coming he is very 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 خوش ٿي ويندو. اي هڪ ڪوئي جا پٽ اها ڪهڙي ٻولي ڳالهائيندو هجي. ائين لڳي ڄڻ ڊٻي ۾ ٺڪريون کڙڪنديون هجن. اي هڪ ڀڳل چپڙي تون به نه سڌرندو هجين. ها سائين تنهنجي آواز مان ته ڪوئل جي آواز جهڙي ڪوڪ ٿي نڪري. جيڏي مهل ڳالهائيندي ائين ٿو لڳي ڄڻ پاڻ ۾ ٻڪريون ٿي وڙهن. شبنم تو عاشق جي منهن تي ڪيڪ هڻي سٺو نه ڪيو آ. عاشق جي منهن تي مکين سان گڏ هي ڪوڏو ڪانء به چنبڙيو پيو هو، ڇڪي ڇڪي ڪڍيو ٿومانس. نڀاڳي ڪانء جي زبان عاشق جي ڏاڙهي ۾ ائين چنبڙي پئي جيئن چڪ مڪ چنبڙيو پيو هوندو آ. شبنم، سٺو ڪونه ڪيو اٿئي جو عاشق جي منهن تي دانگي ملي اٿئي. اي هڪ ان منهن جو اڳي وري ڪهڙو چڱو منهن هجي جو توهان کي ڪاوڙ لڳندي هجي. اها ته منهنجي مهرباني هجي جو ٿورو اٽو ملي رونق بس ڪي هجي. ڇو؟ ڇو منهنجي ڊيڊ جي منهن ۾ رونق ناهي؟ منهنجو ڊيڊ ته وائيٽ گولڊ آ. اس تي نه جيڏي مهل بيهندو آ ائين چمڪندو آ جيئن ڀت ۾ لڳل شيشو. ماشاءالله وڏو نور هجي تنهنجي ڊيڊ ڦيڊ جي ٻوٿ ۾. اي هڪ ائين ماس لڙڪندو هجي ڄڻ اوجهري لڙڪندي هجي. او نو تون منهنجي دوست جي ڊيڊ جي نالي ائين ٿي چئين؟ توکي مان ٻاهرين ملڪ جي طاقت ڏيکاريندس.